Malir Awami press club Awami press club جي دوستن جنهن انداز ۾ لطيف سرڪار کي سونهون بنائي ماڻهن جي حقن سنڌ جي حقن مظلوم ماڻهن جي لاء هي اڄ جيڪو وچن ورجايو آهي هي جيڪو وچن هوندو آهي اهو ئي وڏي ڳالهه آهي اسان وٽ راء ڏياچ وچن تي سر ڏئي ڇڏيو اسان وٽ وچن ورجائڻ وڏي ڳالهه آهي ۽ سامي ان پريس ڪلب جو صدر آهي ۽ سامي اسان جو هڪڙو وڏو صوفي بزرگ رهيو آهي جنهن جا سلوڪ آهن جنهن عوام ۾ محبت ۽ پيار پيدا ڪرايو آهي لطيف سرڪار سامي ۽ سچل سنڌ جا اهي يگانا شاعر آهن اولياء آهن جن حق ۽ سچ جو علم کنيو هو، اڄ اهو سامي پنهنجي قافلي سان مرشد لطيف تي حق ۽ سچ جو قسم کڻي ثابت ٿو ڪري ته سنڌ جي ماڻهن ۽ ملير جي مٽي جنهن جي مهڪ ۽ محبت سان آئون هي قافلو حق ۽ سچ جو قافلو اڳتي وٺي هليو آهيان. توهان ڏٺو ته ڪرونا جي دور ۾ ساميء اتي جڏهن ماڻهن بک ۽ بدحاليء لاء ڌرڻو هنيو ته هي واحد ماڻهو هو جنهن ان کي ڪوريج ڏني ۽ اتي جا حاڪم جيڪي سدائين چاپلوسي ۽ سدائين پنهنجا جيڪي لوٺين جي معرفت واٺن جي معرفت ماڻهن کي آزاريندا آهن ۽ هنن ساميء تي ڪيس ڪيو پر سامي جهڪيو نه، سامي سچ ۽ حق جو نالو هو، اڄ هي سڄو پريس ڪلب حق ۽ سچ جو نالو آهي، انهن ثابت ڪري ڏيکاريو ته جنهن وٽ حق ۽ سچ جو قلم هوندو آهي، ڇو ته صحافت صحيفي مان نڪتي آهي ۽ صحيفا نبين تي لٿا آهن ۽ نبين جو تسلسل آهي ته حق ۽ سچ لاء جهاد ڪريو، اڄ هنن دوستن حق ۽ سچ جو علم کنيو آهي ۽ اهو واعدو ڪيو آهي ته مر مرين آئون روئين جيئرو آ مڪاند، ڪجن وڏا پلاند جو جيئن ٿورا ڏينهڙا. چئي ٿو ڀلي ٿورا ڏينهڙا جيئو پر پنهنجي حق ۽ سچ جي جيڪا آهي تاريخ لکي وڃو. جيئن لطيف چيو آ ته ڏورج ڏيئو هٿ ڪري، ڏور م ڏيان ڌار، ڪوڙي لک هزار، هن اوندهه انڌا ڪيا. ان اوندهه ۾ جيڪو ملير جي دوستن جيڪو هڪڙو ڏيئو ٻاريو آهي، جيڪو هڪڙو پريس ڪلب قائم ڪيو آهي، اهو اتي جي طاغوتي قوتن جي اک ۾ آهي، ڇو ته هي نه راشي آهن، نه ڪرپٽ آهن، پر هنن جو قلم جنهن تقدس لا جدوجهد آهي، جنهن اڄ هنن کي ثابت ڪري ڏيکاريو آهي ته جيڪي ماڻهو سچ جو رستو اختيار ڪندا آهن، جيڪي ماڻهو حق جو رستو اختيار ڪندا آهن ۽ پنهنجو صدا بلند ڪندا آهن، اهي ڪڏهن به جهڪندا نه آهن. مون کي فخر آهي ملير عوامي پريس ڪلب جي دوستن تي جڏهن به هنن جون آئون نيوز پڙهندو آهيان ته مون کي يقين ٿيندو آهي ته زرد صحافت ختم ٿي وئي آهي ۽ حق ۽ سچ جو قلم جيڪو آهي فتح ٿيندو ۽ اڄ اهو هنن دوستن هتي قسم کڻي ثابت ڪيو آهي مون کي اميد آهي ته توهان جنهن جدت جنهن پيار جنهن پاٻوهه سان سنڌ جي اندر نئين تاريخ پيا لکو صحافت جي حق جي سچ جي اها اڳتي وڌندي ۽ توهان سنڌ جي اندر هڪڙي تعميري سوچ کڻي سنڌ کي هي جيڪي محروميون آهن، جيڪي مجبوريون آهن، جيڪي سنڌ سان سازشون آهن انهن کي بي نقاب ڪندؤ ۽ سنڌ جا حقيقي پٽ ثابت ٿيندؤ ۽ پنهنجي قلم جي تقدير جيڪا آهي ان سان ماڻهن کي تقدير بدلائيندؤ. توهان کي جس هجي ۽ ساميء کي آئون جس ٿو ڏيان، سڀني دوستن کي جس ٿو ڏيان ته توهان جو ساٿ جيڪو آهي هلندو رهي، ساٿ هلندو رهي، لاٽ ٻرندي رهي. مهرباني.